أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم۔ اللہ کے فضل و کرم سے اور آپ سب مومنین کی دعاؤں سے قرآن مجید کو پڑھنے کا یہ سلسلہ جاری و ساری ہے۔ آج کا لیکچر نمبر ہے 30۔ اس لیکچر میں ہم نے سورہ مبارکہ البقرہ آیت نمبر 90 سے قرآن مجید کو پڑھنا سیکھیں گے۔ تو شروع کرتے ہیں اپنی آج کی کلاس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بئس ما اشتروا به بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما، یہاں پہ مد ہے تو مد کو کھینسنا ہوتا ہے، میم کو ہم تھوڑا سا لمبا کر کے پڑھیں گے، یعنی بما انزل اللہ بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباده فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين۔ وَإِذَا قِيلَ لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم
قل فلم تقتلون قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون بسم الله الرحمن الرحيم بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباده فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون صدق الله العلي العظيم.